هالشغلة طلعت عن حدها. هالمرة اذا ما اجاوب راح اطفي التليفون وانام وما ابقى للصبح. تعال نفسك. الو، شنو؟ عذرا، رقم الهاتف المطلوب حاليا مغلق او خارج نطاق الخدمة، يرجى الملاحة حاليا يغلق المحاولة حاليا. بارك الله بك. شنو؟ عذرا، رقم الهاتف الذي طلبته لم يوجد في لوحة الارقام، يرجى التاكد من سجل الثانوية من المرور. ها. عذرا، رقم الهاتف الذي طلبته لم يوجد في حدنا في عندنا عندكم بس. خربطة. عذرا، رقم الهاتف الذي طلبته مغلق حاليا او خارج نطاق الخدمة، تاكد من مرور المشاة. شنو؟ عذرا، رقم الهاتف الذي طلبته مغلق حاليا او خارج نطاق الخدمة، عود الكره. شنو؟ اشو طلع لي صوت رجالي كل مرة نسائي. بعدين انا ما طالب حتى يجاوبني المجيب الآلي. عذرا، رقم الهاتف المطلوب مغلق حاليا او خارج منطقة التغطية، يرجى إعادة المحاولة في وقت لاحق. هسه مضبوط. مضبوط شنو؟ قابل سمعوا حكي وغيروا الصوت. سيدي بشرت الحروف كلها سويتي. شوف الحروف سويتي. شنو ولا انتم التليفون.